Satu sopo selama itu. ਕਲੋਜ਼ ਰੱਖ ਕੇ ਇੱਕ ਵੱਡੀ ਅੱਗੇ ਜਾ ਕੇ ਸ਼ਬਾਸ ਖਾਨ ਸਾਹਿਬ ਸਦਰ ਪ੍ਰੈਸ ਕਲੱਬ ਸ਼ਰੀਫਾ ਜਿਹਨਾਂ ਨੇ ਆਪਣੀ ਕੀਮਤੀ ਮੁਕਤ ਨਿਕਾਲ ਕੇ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਕੇ ਆਏ। ਦੂਸਰੀ ਬਾਤ ਇਹ ਹੈ ਕਿ ਸਾਥੀਓ ਕੇ ਮੁਤਲਕ ਕਿ ਹਮ ਸਭ ਦੋਸਤੋਂ ਕੋ ਆਪਣੇ ਜ਼ਾਤੀ ਮਫਾਦਾਤ ਛੋੜ ਕੇ ਇੱਕ ਪਲੇਟਫਾਰਮ ਪੇ ਇਕੱਠਾ ਹੋਣਾ ਚਾਹੀਏ ਤਾਂਕਿ ہمارے معاشرے کی صلاح ہو سکے، اور دوسرا یہ ہے کہ دوسرے لوگوں کو پتہ چلے کہ ہماری ایک برادری ہے، ہمارا ایک مشن ہے جس پہ ہمیں کام کرنا چاہیے۔ اور دوسری بات یہ ہے کہ تھوڑے دن پہلے قصور میں بھی صحافیوں کے ساتھ بہت بڑی زیادتی ہوئی ہے، آپ لوگوں نے بھی اخباروں میں پڑھا ہوگا کہ 30-40 صحافیوں کے اوپر جو ہے انہوں نے دہشت گردی کی دفعات پر پرچے دیے ہیں، اس پر بھی ہمیں غور کرنا چاہیے۔ صحافی جہاں بھی ہو، جس کونے میں بھی ہو، ہمیں اس کا بھرپور جو ہے ساتھ دینا۔ اس کے ساتھ ہی